اس کوں لواوݨے جج۔ تہاݙے مزے ہن بھرا، تہاݙیاں بیویاں زندہ ہن۔ پچھلی دفعہ میں آہدا پیا میکوں وٹی مارا نے۔ پتر سہی لتاں گھٹ، تیݙے چ ہݨ او جان نہیں رہ ڳئی، کیڑھی جان تیݙی ماں دے ہتھاں چ ہوندی ہے نا۔ ماں کوں لتاں گھٹویندے؟ بس یار، تیݙی ماں کتنی میݙی خدمت کیتی ہے نا۔ تیݙی ماں سویر نال میکوں کلو گھیو دا پلا کے بھڄیندی ہے۔ او تاں وت راتی آپے میکوں پیچس لڳ ویندے ہن۔ تیݙی ماں میݙی ٻہوں خدمت کیتی ہے۔ میں گھیو کھوایا کر۔ ہݨ تاں ساݙے اپݨے پلے پتر کیشے کونی رہ ڳئے۔ منجی کئی گھڑیاں دئین۔ پتر اے صرف ݙکھاوے واسطے رکھی کھڑے ہیں۔ تیکوں پتہ ہݨ ساݙے او حالات نہیں رہ ڳئے۔ تے ابھی مزہ آئے گا نا۔ باقی پتر ݙیکھ ہݨ ݙیڈھا کھلیندا پیو دا۔ مین ڳالھ اے ہے کہ کݙاں تیݙی ماں میکوں ملی ہے۔ میں ڳیا ودا ہامی اپݨے ڈیرے تے، ساݙا ٻہوں وݙا اصطبل ہوندا ہئی گھوڑاں دا۔ پتر لتیں گھٹ ٻیٹھا نا نال نال، اے قصے دا مزہ نہ آسی آوے۔ توں نپ ایکوں۔ تے میں ڳیا ودا اصطبل تے، تے تیݙی ماں اتھاں آئی ودی اپݨے سہیلیاں دے نال۔ میں اس دی کیڑھے اکھ ݙٹھی، ہرنی آلی اکھ ہاسی۔ میکوں تاں بڑی پسند آ ڳئی۔ میں ڳیا اس دے پیو کولوں، میں آکھیا، خان صاحب، اے میکوں ݙیو۔ انہاں آکھیا، سردار صاحب، ہے تہاݙی۔ اچھا۔ گھن ونڄو۔ میں آکھیا، چلو ٹھیک ہے۔ میں گھن کے آوݨ لڳا، انہاں آکھیا، سئیں، ایویں نہیں۔ میں آکھیا، سئیں، کیویں؟ انہاں آکھیا، 2، 3 کلے ساکوں ݙیو چا رقبہ۔ ترے چار منجھی ݙتیاں۔ 25، 30 تولے سونا ݙتا چا اس کوں۔ او تاں ݙاڈھا خوش تھی ڳیا، اس دھی میکوں اپݨی ݙے چھوڑی۔ او تے میں وت ہک دفعہ ڳئے ودے ہاسے چڑیا گھر۔ اتھاں کرے لڳا، اتھاں ٻہوں وݙے وݙے بھولوں آئے ودے ہن۔ او تے لتیں گھٹ ٻیٹھے۔ اتھاں ٻہوں وݙے وݙے بھولوں آئے ودے ہن۔ کرے لے چڑیا گھر توں اساں واپس ولے نا، گیٹ والا ساکوں روک گھدا۔ میݙی رن کوں آکھیا، بھولوں تاں توں نال لئی ویندی۔ تے ہاں، میکوں بھولوں آکھ ݙتا انہاں۔ کیونکہ اس ویلے میرے بھورے بھورے وال ہوندے ہن، میں ٻہوں خوبصورت ہوندا ہامی، ہیرو ہامی۔ تے اس ویلے ہامی نا، ہݨ تے ٻڈھیپا آ ڳیا نا۔ تے اس ویلے لازا رولا پیا رہیا، آخر میرے گھر والے پچھوں ڳئے، انہاں میرے شناختی کارڈ ݙکھائے پئے، فارم ݙکھائے، وݙا اوکھا انہاں میکوں چھوڑا۔ اے واقعہ تھیا۔ اس توں بعد یار وݙے خوش رہے، توں، تیݙی ماں تے میں۔ تے اس توں بعد ابھی مزہ آئے گا نا بھڑو۔ پتر، توں لتاں کیوں نہ گھٹیندا؟ مین ڳالھ اے ہے کہ اے تاں ہئی میݙی جوانی دے قصے۔ تے کݙاں میݙی فل جوانی ہئی نا، تیݙی ماں میݙی خدمت کریندی ہئی۔ اس ویلے تاں میں ایویں جمپ چا کے اٹھ کھڑدا ہاں۔ پر ہݨ پتر ݙیکھ نا، لتی ساتھ نہیں ݙے، ہݨ تاں لتھا نہیں تھیندا، بندہ لہہ ونڄے ٻہہ نہیں سڳدا، ٻہہ ونڄے کھڑ نہیں سڳدا۔ حالات ٻہوں ڈاؤن تھی ڳئے پتر۔ مین ڳالھ اے ہے کہ اڄ تیݙے ہے بھرا the paper, پتر پڑھدے تھی ݙراک لیں توں ہی۔ تے اوندے پیپر ہن، شریکاں کوں ساڑنے، کیونکہ سارے گھر ہی پڑھا لکھا اوہو ہے۔ کیونکہ اساں تے چوتھی فیل تھی ویندے ہاسے، پنجویں فیل تھی ویندے ہاسے۔ میݙا ہک چھوٹا بھرا ہئی، او نویں فیل تھی ڳیا۔ تے اس دے پیپر ہن ایم اے دے، اس کوں لواوݨے جج۔ جج لڳسی تے شریکاں کوں لویسوں پھاسی، رشتہ داراں کوں۔ تے اس توں بعد اڄ خیر دا اس the paper ہے، ݙیکھاں آوݨ والے کیا تھے ݙیکھاں۔ بس ہݨ خیر دا تیرا بھرا او آ ڳیا ہے۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھیک، توں سݨا؟ ٹھیک ٹھاک۔ تیرا جو پیپر ہے؟ ابا، کل پیپر ہے پہلا۔ اچھا، تیاری کیویں؟ تیاری ٹھیک ہے، پیساں دی ضرورت ہے۔ او تے تیں پیساں the tension نہیں گھنݨی ہے۔ اچھا۔ تیرے پچھوں پیسہ پاݨی آلی کار وہیساں۔ کیونکہ ساݙے پورے خاندان اچ صرف پڑھا لکھا بچہ توں ہے۔ جی، جی۔ کیونکہ توں ایم اے کریندا پئیں۔ الحمدللہ۔ تیکوں خیر دا لویساں جج۔ انشاءاللہ۔ رشتہ داراں کوں لویسوں پھاسی۔ انشاءاللہ، ضرور۔ بس تیں میرے خاکی کیس لڑنے۔ ٹھیک۔ اے نال آلیاں کتنے زمیناں شمیناں ہن، اے تیں کیس کر کے میں ݙو۔ تے توں تاں چپ کر بے، بھولوں آ۔ اس توں بعد تیرا جو پیپر ہے، توں ݙسا کے کر۔ پیسے چوکھے ضرورت ہے؟ پیسے ڈھڳ سارے ضرورت ہے۔ ڈھڳ سارے، توں انج کر کے، او بھوری ڳاں نہیں کھڑی ساݙی؟ ہاں۔ اس کوں ویچ چھوڑ۔ اچھا، میں ویندا اوکوں ویچینداں۔ جی ہاں۔ تے وت انشاءاللہ وت۔ ہاں، صحیح ہے۔ پیپر تے ویندے ہیں۔ ہاں۔ ول آ کے تھوکوں۔ پیپر تے تساں ڄلو۔ ابا، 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 10، 20 روپے تے ݙے۔ پتر کھلے کونی ودے نا، پتر کھلے کونی ودے۔ A few moments later. اچھا ٹھیک ہے ابا، میں پیا ویندا۔ بس صحیح ہے، دعا کریں۔ میں تیرے پچھوں قرآن خوانی کرا ݙیساں۔ توں ونڄ۔ تے ڳیا، ٻیا ساݙا کیڑھا سربراہ ہے ذلیل ابا۔ دعا ہی دعا ہے۔ 2 hours later. السلام علیکم۔ وعلیکم السلام پتر، آ ڳئے وے؟ جی ہاں، کیا حال ہے ابا؟ کیویں ڳئے پیپر؟ حال ہے بھولوں ہاں۔ ابا بھولوں نہ پکا کے ݙیسی۔ تے پتر اوہی تاں بھولوں ہے۔ ہاں۔ تے ابا ایم اے کریندا پیا۔ کیویں ڳئے پیپر؟ پیپر چنڳا ڳیا ابا۔ تے ٹاپ کریسیں نا؟ انشاءاللہ۔ بس انشاءاللہ۔ تیں ٹاپ کرنا ہے پتر۔ ٹھیک ہے، ٹھیک۔ بس اے ہݨ توں زیادہ فارغ نہ ٻہہ، ونڄ کے اپݨی پڑھائی شروع کر ݙے۔ ٹھیک۔ بس۔ تے ابا کل پیپر ہے۔ تے بس سویرے آ ونڄیں، تیکوں ڳاں اے منجھ ݙے چھوڑیساں، ویچ چھوڑ۔ ٹھیک، ٹھیک۔ پتر تیݙے پیپراں توں زیادہ ضروری ساݙے کول کئی شے ٹھیک ہے، میں ویندا پیاں۔ توں لڳا ونڄ تے بس صحیح ہے، باقی ڳالھ میں اس کوں ݙس ݙیساں۔ تساں ڄلو۔ Day 3. پتر، تیݙے بھرا دے ترے پیپر تھی ڳئے تھی۔ تے اوندا پیپر رہ ڳیا، باقی ݙو رہ ڳئے، بلکہ ݙو پیپر رہ ڳئے۔ تے خیر تے میں تیݙے بھرا، چاچے کوں سݙا گھدا ہے، او وی آندا پئے۔ آندا پئے؟ ہاں۔ اچھا۔ تے انشاءاللہ اتھاں ٻہوں وݙا جشن دا انتظام رکھسوں، لوگاں کوں پروں پروں سݙیسوں، شریکاں کوں بھائی لیسوں نا تھوڑی تھوڑی۔ تے خیر دیاں خود دے نئی کوں آکھ چھوڑے، میں کملے بھا دیگاں پکیسی۔ تے خیراتاں کریسوں، ٻہوں ودھیا لمبیاں لمبیاں خیراتاں کریسوں، ہر بندے کوں سݙیسوں، تیکوں وی کھویساں۔ تے اس توں بعد کیڑھی ڳالھ ہے نا۔ 3 hours later. وعلیکم السلام، وعلیکم السلام، میݙا چھوٹا بھرا آ ڳئے۔ کیا حال؟ اللہ دا شکر ہے۔ سݨاؤ، سݨاؤ، او اتھاں میݙے نال آ ڳئے، میݙے نال۔ اللہ پاک دا شکر ہے کہ کھاسو پیسو تاں نہیں نا؟ نہ، بس۔ بس، صحیح ہے۔ پاݨی شاݨی، گھر بار چلدا۔ روٹی شوٹی کھا کے آئے وے یا ونڄ کے کھاسو؟ بھرڄائی تیݙی پکائی ٻیٹھے، میں آکھیا بھرا چھوٹے اٹھی آواں۔ اچھا، بس تہاݙے مزے ہن بھرا، تہاݙیاں بیویاں زندہ ہن۔ تے ساݙا نصیب ہے کہ ساݙی بیوی جوانی چھوڑی فوت تھی ڳئی 80 سالاں دی عمر وچ۔ تے پتر ونڄ چاچے واسطے کجھ کھاوݨ پیوݨ دا انتظام کرو، کوئی پاݨی شاݨی گھن آؤ۔ پاݨی کیتی ہے۔ بھائی، انہاں واسطے پاݨی۔ بھائی، گھر ہݨ تیرے ٻڈھے پئے۔ اولاد ساݙی جوان تھئی ٻیٹھی ہے۔ جی ہاں، اولاد۔ بھائی، سادگی دے وچ نکاح شکاح پڑھا کے تے جی ہاں پتر، او نکاح شکاح تے کریسوں نا، او کیڑھا وݙا میݙا پتر ہے نا، سب توں سمجھدار او ہے۔ او ایم اے دے پیپر ݙیندا ودے، اس دا ہک ادھا پیپر آندا ہے۔ او ݙیوا گھنو وت، انشاءاللہ اس دا نکاح کرا ݙیسوں۔ اس میݙے بعد سنبھالݨی اوں ہے تے ٻیا کیڑھا چھوٹا بھرا ہے، اوں وی سنبھالدی ہے۔ اساں تاں آپݨی زندگی او ہے کیڑھی خدا ہی۔ ٻیا تساں حال ݙیو، تہاݙے گھر ہی ٹھیک ہے؟ اچھا، اچھا۔ تہاݙے بچے ٹھیک ودے ہیں؟ بس۔ بچے کیا کریندے ودن اڄ کل؟ بس گل وائی ویبا۔ ہاں، وائی ویبا تاں ساݙا کچے چ ٻہوں زیادہ ہے نا۔ ہاں۔ صحیح ہے۔ A few minutes later. یا پاݨی وی گھن ہے ہݨ۔ پاݨی ݙو گھڑ بھرا۔ پاݨی شاݨی ݙیو بھائی ہݨ کوں تے۔ بس، بس۔ میݙے پتر دا پرسوں پیپر ختم تھیندا پئے، ہفتے بعد اس دے ہن رزلٹ۔ انشاءاللہ اس کرݨے ٹاپ۔ تے دعوت کریسی اتھاں ٻہوں لمبی، تے تساں اتنے تک اتھے ہی رہوݨے۔ سمجھ آ ڳئی؟ خیر، کوئی مسئلہ نہیں، میں بھتریجاں کوں آکھ ݙتے، او سنبھال گھنسن۔ اچھا۔ تے پورا ہفتہ تساں اتھے ہی رہوݨے۔ خیرات کر کے کݙے تھی ویسی، تساں انشاءاللہ کھا کے گھر والاں دا حصہ شصہ گھن کے تے لڳے ڄلسو۔ تساں ہݨ ڄلو اپݨے کمرے آرام کرو، پتہ انشاءاللہ سویرے ڳالھ گپ لیسوں۔ ٹھیک ہے بھائی۔ ٹھیک ہے جی، ٻہو۔ ٹھیک۔ اندر ہی۔ ٹھیک ہے بھائی۔ ٹھیک۔ ہاں۔ چل ݙکھاوا چاچے کوں روم ݙکھاوا انہاں دا۔ ݙکھائیں رب کمرہ۔ ٻیا آرام سکون نال تاں پئے ہیں نا؟ اچھا، اچھا۔ نیندر ہی نہیں سن۔ اچھا۔ تے او بھرا تیرے دا اڄ پیپر ہی آیا نہیں حالے تک۔ پتہ نہیں میکوں۔ چلو بھیجو نا انہاں کوں، ونڄ کے سݙ نا انہاں کوں۔ ہاں، انہاں کوں سݙ، انہاں کوں آکھ پیپر دی دیر تھیندی پئی، سب توں اہم تاں پیپر ہوندا ہے نا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ابا حضور؟ ٹھیک ہے۔ پیپر دی دیر تھیندی پئی تیرے بھرا۔ پیپر ہے؟ ہاں، تیرے بھرا کوں آکھا میں کہ سݙ آ اس کوں۔ ہاں، ڳیا ہوں، میکوں آکھیا ابا سݙیندا پئے۔ اچھا، صحیح ہے، تے ڄلو پیپر تے۔ او جیڑھی منجھ آکھی ہاوے۔ تے منجھ ویچی کونی؟ نہیں، ہݨ ویساں میں اڳے رستے تے ویچی ویساں۔ صحیح ہے، ویچی ڄلو۔ ٹھیک ہے۔ چلو۔ میں ول آندا، وت ملدے۔ چل۔ اے آخری پیپر کݙاں ہے؟ آخری پیپر پرسوں۔ چل۔ 3 hours later. السلام علیکم۔ وعلیکم السلام، پتر آ ڳئے؟ ٹھیک۔ ݙے پیپر؟ اڄ ابا تھک ڳیاں۔ اچھا، بس پتر، گرمی تے ہے نا، تھکݨا تے پوندے۔ توں پیپر ہی تے ٻہوں اوکھے ݙیندا کھڑیں نا۔ ایویں ڳالھ۔ اور ساکوں کیا پتہ کیا ایم اے ہوندے تے کیا ایم اے نہیں ہوندے۔ ایویں ڳالھ۔ ساکوں کچی پکی بس ݙوجھے اتنے تک آسے۔ پیپر لکھ لکھ ہتھ تھک پئے۔ بس پتر، ایہے ہک ݙو ݙینھ صبر کر، وت انشاءاللہ تیکوں جج لواوݨے۔ انشاءاللہ۔ تیݙے تے میں اپݨے ہر شے ویچ کے تے لکھاں، توں میݙا یکا کل سرمایہ۔ اچھا ابا، میں نا اندر وینداں، تیاری کر کے نا میں پیپر دی۔ ہاں، اندر اے سی تے چلو، اتھاں ویسے گرمی ہے۔ ٹھیک۔ اپݨا سامان چائی ونڄاں۔ بس چا چلو۔ 6.5 hours later. السلام علیکم۔ وعلیکم السلام پتر۔ بس صحیح، اللہ دا شکر ہے۔ اڄ خیر تاں آخری پیپر ݙے آ۔ آخری پیپر ہے۔ اڄ چھٹ ویسی جان۔ ہاں، بس جان چھڑا، اوکھے سوکھے۔ میں وت ٻئے کنال زمین کوں ویچ چھوڑے جیڑھی آہدے پئے۔ پتر، او ہک ہی کنال ہݨ زمین دی۔ خیر، او ویچݨ ݙیو، جج بݨ ویسوں، ٻئیاں گھن۔ ہاں، بس پیسہ تاں ڈھیر ہوسی، بس صحیح ہے، ویچ چلو، ویچ ہی چلو۔ کاغذ اندر پئن نا۔ کاغذ اندر پئن۔ پتر، ایں تاں میکوں اصلوں کنگال کر سٹیا، پوری زندگی دا کل سرمایہ ایہے تاں لئی کھڑاں۔ اللہ پاک آ، ایہے کوئی جج بݨا، لوکاں کوں سݨاوݨا ہے۔ پوری زندگی اساں کیتا تاں ایہو تکبر ہی ہے۔ غرور کھا ڳیا ساکوں۔ اللہ میاں ایہو جج بݨا ݙے نا ساݙے پتر کوں۔ بس تیرا لکھ احسان ہوسی۔ پتر، بس اڄ تیݙے بھرا دا رزلٹ ہے۔ کیاں تیاریاں شیاریاں تھی ڳئیاں ہن، نہیں ہونی اے کھڑے ہن، دیگاں شیگاں پک ڳئیاں ہن، رشتہ دار یکے پہنچݨ والے ہن۔ توں ہی کر تمے والا منہ وائیں کے دھو چا تے کوئی تیاری شیاری کر، بس تساں آؤ، تیاری کر۔ بس اے انہاں کوں ٻاہوݨ ݙیو، بس پتر کوں صاحب کوں آوݨ ݙیو۔ بس رزلٹ دی خبر آسی، میکوں پتہ ہے ہݨ ٹاپ کرݨا ہے۔ تساں ایہدی ونڄ کے اپݨی تیاری کرو، کپڑے شپڑے نویں شویں پاؤ۔ بس تیار تھی کے۔ نہیں، اس توں اچھے کرے تہاݙے واسطے عید تے گھدے ہن والے پا کے۔ اللہ پاک آ میرے پتر کوں کامیاب کر، اڄ اس دا ٹاپ کرݨا ہے، اس رزلٹ ہے اڄ اس دا۔ تے خیر تے اڄ دیر کر ݙتی سی یار، کافی ٹائم گزر ڳیا ہے۔ او، آ ڳیا، آ ڳیا۔ آؤ، آؤ پتر، آؤ، آؤ جناب۔ وݙیاں حیاتیاں، وݙیاں حیاتیاں۔ میکوں یاد کریندے پئے ہو؟ جی، جی، پتر۔ السلام علیکم۔ وعلیکم السلام پتر، ٹاپ کر آیا، مٹھائیاں آئیاں پئیاں اندر۔ اڄ رزلٹ آ ڳیا۔ رزلٹ آ ڳیا، کیا بات ہے۔ پچھݨ دی میں تاں لوڑ ہی کوئی نہیں، میکوں پتہ تاں ٹاپ کیتا ہوسی۔ ابا، تیکوں ڳالھ ݙساں۔ کیڑھی ڳالھ؟ او جیڑھا وکیل ہے۔ کیڑھا؟ او شاہدہ وکیل۔ ہاں۔ اوندا پتر فیل تھی ڳیا۔ اچھا، ہاں۔ یار، انہاں پڑھݨی کون ہے، میکوں پتہ ہے۔ جی۔ توں تاں پاس تھی ڳیا نا۔ او اچھا ابا، او جیڑھا تھاݨے دار ہے۔ تھاݨے دار ہی او، کیڑھا، ثنا؟ ثنا۔ اچھا۔ اوندا پتر فیل تھی ڳیا۔ یار، انہاں نہیں پڑھݨا، میکوں پتہ ہے، او رشوت کھاندے ہن نا، انہاں دے پتراں نہیں پڑھݨا۔ جی۔ تے ابا، او جیڑھا ہیڈ ماسٹر ہے۔ جی ہاں۔ او ذوالفقار۔ ذوالفقار۔ اوندا پتر فیل تھی ڳیا۔ اچھا۔ جی ہاں۔ یار پتر، انہاں کوں چکھے کر، انہاں نہیں پڑھݨا، توں اپݨا ݙس، توں تاں ٹاپ کر ہے نا۔ ابا، توں ٹینشن نہ گھن، انہاں، او تاں سݨ گھن۔ کیہ ہے؟ او جیڑھا کلرک ہے۔ اچھا، کیڑھا کلرک؟ امتیاز۔ ہاں۔ اوندا پتر وی فیل تھی۔ اوندا پتر وی فیل تھی ڳیا۔ یار، لڳدا پیپر ہی صفا ٻہوں اوکھے ہیں۔ تے او پڑھدے وی تاں نہیں، یکے دی تے میدان لوفیاں کریندے ٻیٹھے ہوندے ہیں۔ جی۔ اڳے پچھلی دفعہ میں آہدا پیا، میکوں وٹی مارا نے۔ او بدتمیز ہیں، او کلاس وچ استاد کوں ایویں تنگ کریندے ہیں۔ تے پتر اور تے بھائی کے ونڄ امی کوں آکھ ہک کپ چاہ پکا کے ݙے۔ ݙاݙے دے سری ٻہوں درد۔ نو، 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 نو۔ جلدی ونڄ۔ تے توں پتر اپݨا حال ݙے۔ ابا، توں کوئی علامہ اقبال دا پتر ہے، تیݙا پتر پاس تھی ویسی۔ تے پتر، ابا، کوئی نہیں پتر خبیث دا، تیݙی وجہ توں میں اپݨی یکیاں زمیناں ویچیاں، میں مال ویچا، ہر شے ویچی۔ توں ہݨ پھر ٹھیک ہے۔ نہیں، میں ہݨ کتھاں منہ ݙکھاواں، کیڑھے مہمان ہے بیٹھے، چھوڑ۔ نہیں نا پتر، نہیں ہوندا۔